تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. شرور أنفسنا والسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صلِّ وسلِّم وبارِك وأنعم على نبينا محمد وعلى آله وأصحابه وسلِّم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. هن لباس لكم وأنتم لباس لهن. وقال رسول الله صلى الله عليه وآله وسلم: لا يفرق مؤمن مؤمنا إن كره منها خلقا رضي منها آخر. وقال النبي صلى الله عليه وآله وسلم: لو أمرت لأحد أن يسجد لأحد لأمرت المرأة أن تسجد لزوجها. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى، وإنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشى ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها. نعوذ بك من هؤلاء الأربع. آمين يا ذا الجلال والإكرام. الله تعالى شو بشمار حمدن سنهن شكرن دي تاريخ ملايا يمس الله تعالى سيوان خانت معبود برحق شو یس اللہ تعالیٰ اس سارے ہن مشکل کشا تہ حاجت روا چھ. حدیث مبارکس من چھ: اذا سألت فاسأل اللہ واذا استعنت فاستعن باللہ. فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم: اذا سألت فاسأل اللہ، یلی سوال اسی کرن یہ سوال کر جے اللہ تعالیٰ سے، وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ، یلی مدد اسی مانگون یہ مدد منج صرف اللہ ذو الجلال والاکرام اس. درود و سلام اسن برزات اقدس و اطہر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یمسین رہبر اعظم اور یم اللہ تعالیٰ سوز رحمت کائنات بنائی. بکر مختصر تے جامع انشاءاللہ دون ترین بڑے نقطن پڑھ کہت انشاءاللہ. اسلام چھو مکمل ضابط حیات، یہ چھو مکمل سسٹم آ پرت درج دوا پرت مسلس حل، یہ چھو دین اسلام. میں نے کہا اسلامس من نکاح عظیم نعمت، نہ صرف نعمت
بلکہ نعمتن ہن مجموعہ، نہ صرف رحمت بلکہ بڑ رحمت، یت نکاح سے اللہ تعالیٰ نے بے شمار فائدے تھے، بے شمار حکمت تھام، یمن فائدن من فائدہ دیندار تی شرمدار تی حیادار نکاح، یمن فائدن من بوڑ فائدہ، یہ انسانیت بقا، امی سو انسانیت بقا، یہ دور میں نزدیک کر، یہ اکس گرس بیکس گر سن نم تماز بنا، یہ نکاح کرن والس شرمدار تی حیادار بنا، یہ سکون تی قرار بائس، چونکہ ونکس گسم دلائل کن وقت کم، یہ قرار تی سکون بائس، یہ غربت تی علاج، اللہ تعالیٰ فرمان ای یقول فقراء یغنیہم اللہ من فضلہ، اگر ان بے نکاح غریب آسن اللہ تعالیٰ کرم پنہ فضل و کرم سے مالا مال، ام سو نصف دین مکمل گسا نکاح کرنے سے، یہ لڑکے ایستن لڑکی ایستن مرد ایستن خاتون ایستن، فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا تزوج العبد فقد استكمل نسب الدين، یہ بند چھ نکاح کران ام سن نسب دین چھ مکمل گسان، اد کے حضرت یہ نسب کو مکمل اد کے روت، فلیتق اللہ فی نسب الباقی، یس نسب رود تک نسبس متعلق بج اللہ تعالی پھسن، ان ورائے تش بے شمار حکمت برکت فائدہ نکاح، مگر یمن حکمتن ہن واد تک نکاح، یمن فائدن ہن واد تک نکاح، یس دیندار نکاح، یس قرآن و سنت مطابق نکاح کرنی، رب العالمین اس نکاح سے کرجی پرت کان خیر عطا، یہ بجائزن پرت کن شر نش، یہ تک نکاح واد یس نکاح بدعتو ورائے اس خرافاتو نش پاک، اور انشاءاللہ یہ نکاح تو شو سو نکاح انشاءاللہ، اللہ تعالیٰ دین اس تمہیں نکاح زیادہ زیادہ کرنے توفیق، یہ تک نکاح واد یت نکاح مز لڑکس سونی لاگن سون سن واجین لاگن سون سن چینین نہ لاگن کی، اس لڑکس خطر حرام، یہ تک نکاح واد یت نکاح مز مز رات اس کی مز رات چھ خطرناک رسم، میں ان کتابن مز ام کتاب سانی چھ گڈنیش کتاب چھ تمن مز الحمدللہ یہ زتھا تورس مز گے پبلش تقریبا مز رات، یہ خطرناک چیز، یہ مز رات کرن چھ گنہی یوت کی بلکہ گنہن بہت گنہن مجموعہ، یہ تک نکاح واد اس ڈسکو ورائے اس بانگڑا ورائے اس گیون ورائے اس اختلاط و مرد و زن ورائے تک نکاح کر اللہ تعالیٰ برکت، تک نکاح دی اللہ تعالیٰ شوب، تک نکاح دی اللہ تعالیٰ سکون تے قرار، ربا یمن تے کر جاتا یم تے کر جے پنی رحمت سے مالا مال، یم تے کرو پنی فضل و کرم سے مالا مال، تک نکاح کر اللہ تعالیٰ سکون آتا برکت آتا تار آتا ملن سار آتا، یت نکاح مز مہرنی پھرن کٹھ مارن، یچ بالخصوص کشیر مز مہرنی مارن پھرن تل کٹھ پت دبان مارن والس یہ کٹھ کیج مور دبان امس تل پھرٹ کٹھ تہ پھرٹ اصل پھرٹ کور چے امی وز میانو ڈاٹو نکاح شو سو برکت بول ہدایت بول رحمت بول، یس ڈسکو ورائے یک مز نہ لڑکی بڑھنے نہیں آسن
یتھ منز نہ لڑکی مردان ریس لاگت آسن یتھ منز نہ لڑکی لڑکی سن پلو لاگت آسن حدیث مبارک چھ لعن اللہ رجل لعنت ایسن تمس مردس یلبس لبسۃ المرأہ یو زنی ہن پلو لاگ والمرأۃ تلبس لبسۃ الرجل اور تمس مردس ایسن لعنت یو زنی ہن پلو لاگ تک نکاح دی اللہ تعالیٰ شوب یتھ منز نہ بچہ کڑ آس یتھ منز نہ رباب آس یتھ منز نہ شراب آس یتھ منز نہ لڑکی تو لڑکی نسان آس تک نکاح کر اللہ تعالیٰ کامیاب اس مہرین مہراج نہ جادوگر حض گو اس مہرین مہراج نہ جادوگر حض گو یہ مون کان چیز گوبر سمجھو کہ آج اکثر مسلمان دہن گوب سمجھان رتن گوب سمجھان رب العالمین اس رشمو تمام بدعاتو نش تمام خرافاتو نش اکس خطرناک گناہ کن تر اشارہ یہ گھس نت نا انسان اکس خطرناک گناہ کن ڈیکریشن یہ چاہ مسلمان لیٹرین کران ڈیکریشن استغفر اللہ یہ پونس زالان اللہ تعالیٰ سن نعمت زالان اللہ تعالیٰ سن مال زالان یہ تو یوت کہ نکاح مز اس خطرناک گناہ چھ بیا یش کام چھ بیا ظلم و ستم چھ بیا سو گو ڈاوری مرحبا یتن مہرازن یمن نہ ڈاوری ہز آواز چھ آسان ڈاوری چھ بڑ لانت ڈاوری مطلب گو لڑکی ڈیمانڈ کرن کوری مالس مے گھس آسن فلان چیز مے گھس آسن فرج مے گھس آسن بیڈ وغیرہ امہ پتہ چھ مے تریم نقط ترمس نقطس مز روزو تھی بڑ حساس کینسن منٹن مز یہ نقط بز کتن گھن کامیاب یہ بز تاون یاد اللہ تعالیٰ کر من کامیاب ان شاء اللہ اور بیم تز تم تاون ساری یاد کامیاب زندگی ہند انمول اصول یاد کامیاب زندگی ہند انمول اصول کامیاب تو کامران زندگی ہند انمول ٹرپس یہ اسلام ہچنا اگر اس پز پہ یسان بہ گھس آئیڈیل خاندار آسن اور خاندارن یسان بہ گھس مثالی خاندارن آسن اگر اس پز پہ یسان سن زندگی گھس سکون سن بڑھت آسن قرار سن بڑھت آسن مائ تہ بلنسار سن بڑت آسن تیل چھ لازم تہ ملزوم یمن عظیم تہ مبارک اصولن پر عمل کر نمبر اکھ یمن دونونی بٲژن گوس اللہ تعالیٰ سن خوف آسن یاد حض تھو یہ حض گھس آسن یتھ اسلامی ٹرمنالجی من ونان تقوا یم گھن اللہ تعالیٰ سن فرما بردار آسن یتھ اللہ تعالیٰ منع کر تم نش دور روز یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون اے مسلمانو اللہ تعالیٰ سوچ جو یوتا تمس خطن حق اور مری جو مگر مری جو اللہ تعالیٰ سن فرما بردا گڈن کہ حضور میں اصول بگس بوش چھوٹ تہ موٹ ونکس ونان تہ وضاحت اس منگس بہ کیا تو الحمد للہ عقل مند تقوا کیا اللہ تعالیٰ سن خوف یلی اللہ تعالیٰ سن خوف گھس پیدا یلی تقوا گھس پیدا واللہ یم دونوے بز کامیاب دونوے کرن پان حق ادائی آہ کرن بیکس ظلم آہ کرن بیکس ستم آہ کرن بیکس سنگ دلی اور کنی جائے روزن کرائم کنی جائے روزن جرم اس سے ونکس وچان چھ زمین اللہ تعالیٰ سن زمین یہ جرمستان بنے مس یہ جرمو سی بھرت یہ نافرمانی سی بھرت ات بنیادی وجہ اللہ تعالیٰ سن عظمت ایمان لذت تقوا لذت یہ غائب گومت گنت کیا حض ون اللہ تعالیٰ سن تقوا لازم یم دونوں بز کھوتن اللہ تعالیٰ امس لڑکس پہ اللہ تعالیٰ کھوتن امس لڑکی پہ اللہ تعالیٰ کھوتن نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمان اتق اللہ فی النساء اللہ تعالیٰ کھوچ دو یمن زنین متعلق نمبر دویم شرعی علم شرعی علم
سُہ مُبارک مُبارک سُہ چھِ سعادت مندی. ژٕ ایم بی بی ایس کر تہٕ ژٕ ایم ڈی کر تہٕ ژٕ ٹرپل پی ایچ ڈی کر, اکوے کٔمۍ ووٚن ژٕ ساینس دان بن تہٕ ژٕ جج بن تہٕ ژٕ وکیل بن تہٕ مسلمان گژھِ آسُن الحمدللہ, مگر اتھ سۭتۍ گژھِ آسُن وحی ہُنٛد علم, شرعی علم. اللہ تعالیٰ ہن چھُ پنُن دیٖنی رحمت کوٚرمُت شروٗع کٔمۍ سٕے؟ اہن حظ علمہٕ سۭتۍ, اقرا بسم ربک الذی خلق. مگر ہاے افسوٗس, اَسہِ تو کورِ ناوٕے یوت اقرا, بسم ربک الذی پرنٲو نہٕ کینٛہہ, اَسہِ تو صرف ناوٕے یوت اقرا, مگر یہِ کوٗر تھٲو ساروی کھۄتہٕ جٲہِل. دوٚیِم کیاہ ووٚن مےٚ؟ شرعی علم, قرآنِ مجیٖدُک علم, سُنتِ مُبارکُک علم. اگر یِمن دۄنوٕنی دیٖنی علم آسہِ, شرعی علم آسہِ, انشاء اللہ یِم دۄنوے بَنن پانہٕ ؤنۍ شہجار, یِم دۄنوے بَنن پانہٕ ؤنۍ شہیٖل انشاء اللہ رب العالمین یِمن کٔرزِ نصیٖب. نمبر ترٛیِم, عزت و احترام. اے خانٛدار, أمِس خانٛدارنہِ کٔرزِ عزت, أمِس کٔرزِ احترام, أمِس کٔرزِ حقیٖقی ریسپیکٹ. کۭتیاہ واریاہ بدتریٖن خانٛدار تِم یِمو یہِ زنان سَمجہِ وٕچھن نوزُ بِللہ بوٗٹھ فرق بوٗٹھ نوزُ بِللہ, یِمو یہِ تٕسہٕ دٔج چھِ سَمجھمٕژ, یِمو یہِ بانہٕ چھِ سَمجھمٕژ, یِمو یہِ نوکران چھِ سَمجھمٕژ. ہے أمِس خانٛدارنہِ ہسا کٔرزِ عزت, أمِس کٔرزِ احترام. یِتھے کٔنۍ أمِس کورِ چھُ حُکُم, أمِس چھُ مطلوٗب, أمِس خانٛدارَس کٔرزِ عزت. یہِ چھُ چون سرتاج, یہِ چھُ چون شہجار, یہِ چھُ چون ڈیکہٕ, یہِ چھےٚ چٲنۍ شوٗب. اللہ تعالیٰ فرمان, وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ, اَسہِ بَنو اِنسان محترم. کیٛاہ حظ بَنو؟ اَسہِ بَنو اِنسان مُقَرَّم. یہِ مَرد ٲسۍتَن, یہِ خاتوٗن ٲسۍتَن, ہے پانہٕ ؤنۍ ہسا کٔرزیو عزت, عزت سان ٲسۍزیو پانہٕ ؤنۍ کَران آلو. ہے اِنسان پانہٕ ؤنۍ ناو ٲسِو ژاران, اِنسان پانہٕ ؤنۍ لٮ۪کھ ٲسِو ژاران, اِنسان پانہٕ ؤنۍ بُرٕ لقب ٲسِو دِوان. أمِس خانٛدارنہِ ٲسۍزِ عزت سان آلو کَران, أمِس خانٛدارَس ٲسۍ یہِ محترم بَنان, مُقَرَّم بَنان. نمبر ژوٗرِم اصوٗل, محبت تہِ مِلَن ساتھ خانٛدارَس تہِ خانٛدارنہِ. ہے پانہٕ ؤنۍ ہسا کٔرزِ محبت. اے خانٛدار, یہِ رٔچھِزٮ۪ن پنٛنہِ محبتہٕ سۭتۍ, یہِ رٔچھِزٮ۪ن مِلَن سارٕ سۭتۍ. مےٚ چھِ واریاہ نوجوان کَران سوال, مولوی صٲب لَو میریج ہٮ۪کو حظ کٔرِتھ؟ تُہۍ تہِ تھٲیزیو یاد, بہٕ چھُس وَنان میریج لَو گژھِ کَرُن. گۄڈٕ گژھِ یہِ حظ گۄڈٕ گژھِ میریج کَرٕنۍ, خانٛدر کَرُن, نِکاح کَرُن, پَتہٕ گژھِ یَڈٕ بٔرِتھ لَو کَرُن. کٔمِس سۭتۍ؟ خانٛدارَس سۭتۍ, خانٛدارنہِ سۭتۍ. یہِ لَو کَرُن چھُ عبادت, یہِ لَو کَرُن چھُ عبادت. خانٛدرٕ برونٛٹھ لَو کَرُن یہِ چھِ بے شرمی, بے حیٲیی, بکواس, بدکٲری. نمبر پانٛژِم اصوٗل, انمول اصوٗل. تُہۍ فنڈامٮ۪نٛٹَل ؤنۍتو, تُہۍ پرٛنسِپٕل ؤنۍتو, تُہۍ آبِ حیات ؤنۍتو, تُہۍ زِندگی ہُنٛد غلام ؤنۍتو, یہِ زِندگی کِتھ کٔنۍ بَنہِ پُرسکوٗن. نمبر پانٛژِم اصوٗل, ہے پانہٕ ؤنۍ ہسا کٔرزیو فرما بردٲری, بالخصوٗص أمِس خانٛدارنہِ پَزِ خانٛدارَس فرما بردار روزُن. فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم, ایما امراتن, ییٚمِس تہِ زَنہِ منٛز, ییٚمِس تہِ کورِ منٛز, ییٚمِس تہِ خانٛدارنہِ منٛز ژور صِفت آسَن, کٔژ حظ سٲری ؤنِو؟ فرموکھ اِزا صلت خمسہا, یُس پانٛژھ وقت پَرِ نٮ۪ماز, وسا مت شہرہا, یُس ماہِ رمضانَس روزِ روزدَر, وعطا ادبالہا, پنٛنِس خانٛدارَس کَرِ فرما بردٲری, پنٛنِس خانٛدارَس کَرِ تابے دٲری جٲیِز تہِ معروٗف کامٮ۪ن منٛز, وَ احسنت فرجہا, پنٛنِس عزتَس کَرِ رٲچھ. سبحان اللہ, کٔژ صِفت چھِ؟ دۄن صِفتَن چھُ واٹھ اللہ تعالیٰ سۭتۍ, حقوٗق حقوٗق اللہ سۭتۍ. دۄن صِفتَن چھُ واٹھ حقوٗق العبادَس سۭتۍ, حقوٗق اللہ کُلَس, حقوٗق العباد اِز اِکول ٹُو دیٖن. یِہوٚے چھِ دیٖن دٲری. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو, ییٚمِس منٛز یِم ژور صِفت آسَن, ییٚمِس کورِ منٛز یِم ژور صِفت آسَن, کٔژ حظ؟ کیٛاہ کیٛاہ؟ پانٛژھ وقت نٮ۪ماز, ماہِ رمضانَس منٛز روزدَر, پنٛنِس خانٛدارَس کَرِ فرما بردٲری. اہن حظ ژوٗرِم, پنٛنِس عزتَس, پنٛنِس عِفتَس کَرِ رٲچھ. فَلْ تَدْخُلْ مِنْ أَيِّ أَبْوَابِ الْجَنَّةِ شَاءَ,
emiz zani yemi çantaki darbaz gelge hoş çarpın eçin. Subhanallah. Mager yetçin kabri ye quality. Ye kirdar. Ye sifat. Yetçi pata tumak nari aksar. Yetçi maşiras mal pata. Kuarin sirip anarakali ki havu. Yetçi maşiras mal pata sirip bum karni. Vip karun. Raksarik maal karni. Atkar sarci lana. Muhammedu Rasulullah sallallahu aleyhi ve sellem. Number pulcim kya usmana bosu? Farma bardari. Emis kandar ni pas pan is kandar as farma bardari karni. Yelti emis hukum kare. Yelti emis order di. Emis pas la bay karu. Yete keri yeli kandar in di rut mashvar. Yidi jayil mashvar. Emis kandar as pas pan in chashmanu farma banao. Kashir man chak aam kaha. زنان یست کاخت مانیو یہ صحیح کی بنتلے تخکر جو الٹا استغفر اللہ خانداریون مشور مون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نمبر شیم اہم عظیم اصول یہ نب اکثر شمن کے فقدان بوتن دورمس سگو پنن رازن کر جو رش ہے تو یا سا شو پان من لباس تو یا سا شو پان من سر بوج تو یا سا شو اللہ تعالی عظیم کے مقدس رشتے دتمو اللہ تعالی فرمان هن لباس لكم يشيس لباس وانتم لباس لهم تشوك امس لباس الله تعالى فرمون يا شمس من البيسنا محترم كرم الهي سبس يخاندار يشيس لباس لباس كيف يقول القرآن لباس شو لباس برد يشيس شو تشوك امس شو شيم كيف هون من شيم اصول كيف هون من یلنے سیادی تھا ہو تیر عمل کتنی کرو یہ آدھی حیات سانن گرن من جس اکثر گرن من کس بے سکونیش جنگ جدال چھو ڈسٹرب چھو احترام چھو مکلیو من شفقت چھو مکلیو من تک چھو گنیے دی وجہ یہ اصول چھو نمبر شیم کیا ہون میں آنس نمبر شیم کیا ہون میں کان چھن تحمد بنا رہا ماشاءاللہ ماشاءاللہ آخ اخ عزیز شمان رازداری فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان من شر الناس فرمو بدترین سمرد سارے خود بدترین سمرد جس پنیس بوتنس گو قریب سم نشر سر رہا پتہ اس پنیس خاندارین انہوں سر کرا لیے پتہ اس پنیس بیڈروم بنا پتہ اس پنیس راز بنا فرمو سارے خود بدترین سوزیں جس پنیس خاندار اس گس قریب سم نشر سر رہو پتہ اس خاندار سن احنس سر وانا نمبر زو اصول چیت پر کرو دعا انشاءاللہ اس نمبر سجم اہم تعظیم اصول پانا میں سب من جو مددگار پانا میں من جو ایکیس بیٹ سن پھو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سین رہبر آزم سین مرشد آزم سبحان اللہ یہ سا عظیم ہستی یہ سا مبارک ہستی اور کائنات اسمز یہ میتا مشروب مشروب تی بیزی ایسا آسان مگر گھر چکان میں کران کٹھر پھش دیوان سو چک آسان ہوائی وڑان چشی سوری تھومت مجھے زنان مرد شاز حتت گسان بان تلون مرد شاز حتت گسان کٹھر سے دون پھش دون مرد شاز حتت گسان بستر دراؤن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کٹھن صاف کران پنن پلو شلان سبحان اللہ وکان یحلب شات ساوج دود وشان جانورن دود وشان پنن دستی مبارک کو سید نمبر سیتم امس خاندار نے اسی مدد کران گرچن کامن من کٹھن کامن من رب العالمین عز دے میں توفیق نمبر ایتم اس پر کر بھی اکتفا اہم تے عظیم ایتم اصول اکتفا یم ایت اصول پر اللہ تعالی میں ذہن اس میں میں تھا یہ آداش موجو ہز نمبر ایٹھم اہم تے اصول یہ ہز جسے سری تھا وہ یاد انشاءاللہ یہ مجھے سر زندگی بنی انشاءاللہ میہ زندگی شوقدار زندگی پرسکون زندگی سکو ایٹھم اصول ایٹھم پرنسپل یہ لکھ خاندار وش پنی خاندار نی مزوانا نا فرمانی حرام قوم یا سر رکیز نی منش یہ تیکر یہ لکھ خاندار نی وش پنیس خاندار اسمس گناہ کران نافرمانی کران منکر کران مثلا شرک کران بدعات کران
کران اگر خاندار وش خاندار وش پنی خاندار ٹائٹ پلو لاگان ٹرانسپیرنٹ پلو لاگان ورنی درامس مز راتر مز گسان ہن لباس لکم وانتم لباس لہن اللہ تعالی فرمائے یہ شیت لباس تو چھک امس لباس یتھے کن اگر خاندار سود کھوان رشوت کھوان سمگلر آش شراب بابار کران چرس آس کران چرس آس چوان ریش آس تاسان سون آس لاگان سون کنم چھ جائز سون ہم چھ جائز مگر سون لاگن چھ حرام یمن چھ اٹھے وصول پانہ ونی کرزو اصلاح پانہ ونی کرزو اصلاح اگر تہ من کس کمزوری آس نافرمانی آس سہ ہسا کرزو پانہ ونی ٹھیک رب العالمین اس منگو دعا رب العالمین عظیم عظیم تہ انمول اصولن پہ ہر اکس خاندارس اور ہر اکس خاندار نے عمل کرنو توفیق یا اللہ یہ خاندر کرزی کامیاب یا اللہ یہ کارز دی زتار یا اللہ اشی مانا اشی بنا گار خدا کار نابکار تسیہ کار رب العالمین مگر تسو گفار رب العالمین اشی مانا اشی بنا گار مگر سانو گناہ کو چچنے مغفرت بڑھ اشی مانا اشی اب واریا مگر سانو اب کو چچون پرد بڑھ اشی مانا اشی بیمار جسمانی بیمار روحانی بیمار مگر چون شفا چبور اشی مانا اشی نارس مز اشیر چنارس مز یہ مسلمان امت چنارس مز مگر چون گلزار کرن چبور یا اللہ اشی مانا اشی سنگ دل رب العالمین مگر تسو دلن نرم کرن وول یا اللہ تسو مشکل کشا تسو حاجت روا آز کر سی حاجات روا رب العالمین آز کر سی حاجات روا یا اللہ یم دنمے بوز کر جے کامیاب رب العالمین یا دنیا سمن سے کر جے کامیاب رب اخرت سمن سے کر جے کامیاب رب العالمین کور مال نے کر جے یاری گبر مال نے کر جے دین دنیا یاری پرونی کر جے دین دنیا یاری یور یم تے گرامی قدر مہمان آمے رب العالمین یہ جے استماع کر جے جمع یا اللہ یہ سوال کر جے اجابت سان نوجوان کر رش رب العالمین کشیر نسارس کر گلزار یا اللہ تو کرن پن دشمن پن اسلام دشمن مسلمان سن دشمن رب سو کرن ناکام مسلمان بناؤن پان میں نام تماز یا اللہ مسلمان بناؤن ایکس دیکھ سن پھو مسلمان رکھن ایکس دیکھ اس عزت والے نش یا اللہ اشی کمزور اشکر پن طاقت عطا رب اشی پوری مے عیال بار اشکر پن پردہ عطا یا اللہ تو شکر شہر کے انتقام کے نشان تو شکر کامن کے زیادن نشان تو چھک نہ دوہس تے رات اس وشان یم سات گسو ہوئی تم سات چھک دیوان یم سات منگو ہوئی تم سات چھک کلم بران میانے ربا اگر بیمار گسی شفا دہاس اگر نار وول گسی گلزار کرہاس اگر پتھر پیمود گسی تھوک تلہن اگر گناہگار گسی مغفرت کرہاس رب العالمین یمن دنمنی بوسن کر جے خیر آتا سانن ماجن بین کورن کر عزتو عفتس رش عطا تمن تہ پنس عزتس رش کرن توفیق رب العالمین مال ماجد تہ پن ذمہ داری سمجھن توفیق تمن تہ پن بچن رس تربیت کرن توفیق رب العالمین سانن گھرن کر ہدایت سانن نوجوان کر ہدایت سانن بزرگن کر ہدایت رب اس شک شان اس شک زانن اس شک دشن خور وشان دشت تہ بہرار روی خور تہ بہرار روی رب العالمین دشن تہ سنگ دلی خور تے سنگ دلی آز کر اپنا احسان مغفرت آز کر اس مغفرت یا جماعت اس منز یہ مسترد حاجت امس کر جناوا ربا یہ مل جائز مقصد آز کر جز برابر آز کر جز برابر آز یہ تو بڑی ستار احسان یہ ستار عزیزتار یہ دونوں میں بہت تھے جک بار ہوئی ربا یہ تھے جک سلامت یہ تھے جک صحت و سلامت یہ کر جک پنی رحمت سے پنی مغفرت سے پنی فضل و احسان سے پن سلامت سی مالا مال ربا یمن کر دی رت ذریت عطا رب العالمین یم بے اولاد تہن حلم براز تہن حلم براز یا اللہ تو شک سون مشکل کشا سین مشکلات کر دور یا سر سی علاق اس کر دین دنیا ہی بہار آتا یا سر سی قوم اس یا سر سی ملت اس کر آبادی آتا مسلمان تھا ان بار وے رب العالمین یم بوز دہج گنوے پنی دین رحمت اس پر ربا یم کر جب جنت الفردوس اس من جمع ربا یم کر جب جنت الفردوس اس من جمع کوئی مرس کر جب حفاظت
قبر مالس كرزي حفاظت رب العالمين اختر بلس قار عزيز تار بسلمان دانواني بوسن بالخصوص دعا كران اخرس بر يوز دعا اسكران مهرين مهرازس حضرت رسول اكرم صلى الله عليه وسلم بارك الله عليكم وبارك لكم وجمع بينكم في خير الله تعالى ترين دانواني بركة دانواني تاينو بركة اسبر الله تعالى كرنو دانواني خير آتا رب العالمين ايم تجر شهد سلامت امن و امان كرزك آتا شهد سلامت كرزك آتا يم ساري دعا كرزك قبول يم منغل روز ربا تشوك زانان سكرز واري آتا وآخر دعوانا الحمد لله رب العالمين ان سب دي اجاب قبولت ان شاء الله اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے بے ٹھکانا بے ٹھکانا ہوں ازل سے بے ٹھکانا ہوں ازل سے مجھے گر جانے دے اپنی رحمت کے سمندر